صباح الخير عليكم السلام واش راكم ان شاء الله تكونوا كامل بخير. Bonjour mes amis, comment allez-vous? J'espère que vous allez bien. Bienvenue sur ma chaîne YouTube le gourmandise de Yaya. N'oubliez pas de liker, de partager pour voir maximum de vidéos. Alors aujourd'hui je vais vous faire des tacos fait maison avec du poulet. Donc j'ai quelques, c'est-à-dire tranches d'escalope de poulet. Vous pouvez mettre du poulet ou bien de la dinde, c'est quand vous voulez. Donc ça doit être, il faut que ça soit de la viande blanche bien sûr. Donc شوفوا عندي هاكو تشوفوا عندي شرائح تاع دجاج، تحبوا ديروا ديك رومي كيما حبيتوا. انا درت دجاج هذا واش كان عندي في البيت. دونك انا دوك نقطعهم رقاق رقاق هاد الشرائح وندير لهم غرفه تاع لا موتارد تاع خردل وندير لهم غرفه تاع خل، زوج مغارف تاع زيت نباتي ولا زيت زيتون كيما حبيتو. ندير لهم حشائش بريه تحبوا ديروا تحبوا ما ديروش، وندير لهم فلفل عكري دونك مغرفه صغيره تاع بابريكا، ندير لهم زنجبيل مغرفه صغيره زنجبيل، نص مغرفه تاع فلفل بيض ولا فلفل كحل كيما حبيتو. تحبوا ديروا قزبر ملحي دونك دير لهم ثاني مغرفه قهوه تاع قزبر ملحي. واللي عنده تاع هذاك الخليط تاع الشاورما ولا خليط تاع الدجاج يدير غير هذاك كيما حبيتو. دوك نقطعهم وندير لهم لي زيبيس. دونك جو في ميتر je vais les couper. Après les avoir coupés on va mettre des épices, vous allez voir. بون شوفوا واش زدت لهداك الدجاج، زدت له حبه بصل ماشي كبيره بزاف متوسطه وثلاثه فصوص تاع توم قطعتهم رقاق رقاق كي البصل كي الثوم. اللي يحب يسكرفجهم يسكرفجهم بصح دو بريفيرونس قطعوهم رقاق باش ما يطلقوش الماء والمروريه. دونك جي راجوتي ان اونيون موين باسكو جي با مي بوكو دو جي مي كو 4 ou 5 escalopes de poulet. Donc selon la quantité de poulet vous allez mettre l'oignon et 3 gousses d'ail coupées très finement avec l'oignon. Alors, une cuillère à soupe de vinaigre rouge ou blanc quand vous voulez. Une cuillère à café de moutarde. J'ai mis du paprika, une cuillère à café, 2 cuillères à café de paprika, une cuillère à café de cumin, une cuillère à café de curry ou de curcuma quand vous voulez, une demi-cuillère à café de poivre noir ou poivre blanc, une demi-cuillère à café de gingembre, une cuillère à café d'ail séché et râpé, une demi-cuillère à café de cannelle, une cuillère à café de sel, et c'est tout. Donc je vais de la coriandre séchée aussi, une cuillère à café. Donc je vais mettre tout ça. Et pour les épices, c'est selon la quantité de poulet. باغي. دونك دوكا واش نزيد مغرفه نص مغرفه قهوه زنجبيل، نص مغرفه قهوه تاع توم مرحيه، و نص مغرفه قهوه تاع ملح، وشويه قرفه شويه برك قرفه ما تكتروش، وبابريكا انا درت 2 مغارف قهوه باش يعطيو اللون. وتحبوا ديروا الحار تاني، كان عندي طفله صغيره ما نقدرش ندير الحار، اللي عنده لي بيبي ما يديرش، اللي يحب صاجي يوكل ولادو تاع من 2 ans الفوق ما يديرش الحار، اللي عنده دراري كبار ويحبوا الحار ديروا بابريكا، ديروا وحده حاره وحده حلوه، صاجي ديروا بليتو بابريكا فلفل حلو وديروا فلفل عكري حار، وشويه كمون نص مغرفه قهوه تاع كمون، وكركم ولا كوري انا درت على جلون درت كوري كركم خلاص لي، وشويه كرويه شويه نص مغرفه قهوه كرويه، ونص مغرفه قهوه فلفل بيض ولا فلفل كحل، وبون زنجبيل قلت لكم نص مغرفه قهوه، توم مرحيه لا عندكم ديروا ما عندكمش انا درت هنا لداخل التوم، حبيت نزيد حبيتو ما تزيدوش ما تزيدوش، وهذه وقزبر مرحي ماذا بكم ديروا مغرفه تاع قهوه. دوك انا ندير كاع هاد لي زيبيس نخلط مليح، وكما قلت لكم مغرفه زيت نباتي، 2 مغارف زيت نباتيه ولا زيت زيتون، ومغرفه تاع خل ونص ومغرفه صغيره تاع لا موتارد تاع الخردل، وخلطوا مليح وديروه في الثلاجه ساعه ساعتين حتى 3 سوايع. تحبوا ديروه كتر زعما ديروه الصباح ومعك جويه ديروه على 8 جويه ل 11 طيبوه كيف المهم قد ما يقعد قد ما يفو ليسي ماسيري pendant 1 à 2 heures jusqu'à 3 heures quand vous voulez. دونك انا نروح نبدا نوجد العجينه قدامكم وتشوفوا المقادير تاع العجينه. شوفوا دوكا هنايا راني رايحه ندير حساء تاع العدس باش نرافقوا مع التاكوس. شوفوا دائما نديروا حسابكم من في الصيف والفولاتكم ياكلوا الحساء، باسكو علاه عبالكم بلي الحساء كيما تاع العدس ولا فيه نسبه الحديد عاليه، دونك او موان دراري يكون عندهم نسبه من السجع فهمتوا من الحديد ايتو. دونك ماشي غير تعطوهم غير ساندويتشات ايتو، خموا بلي سختو في الصيف اللي الانسان يقدر يولي عنده سجع نقص في المعادن والاملاح بليتو الاملاح المعدنيه والفيتامينات، لا غادي ياكلوا غير حاجه خفيفه. دونك دائما ديروا حسابكم
لكم باش نزيد لهم حساء ولا سلطات. انا اليوم مع باش نرافق الطاكوس باسكو الطاكوس ديجا نديرو فيه سلطه ساجي نديرو خس اخضر ونديرو فيه طماطم وبصل دونك ندير معاه حساء. دونك شوفوا حساء تاع العدس ساجي الحساء التركي كيما انا شوفوا درته لكم بنفس الطريقه كيما كليتو في تركيا. عبالكم الحساء تاع العدس الاحمر لازم له الجزر. دونك عندكم 3 حبات جزر وحبه كبيره تاع طماطم ولا حبه صغيره. شوفوا هما ما يديروش طماطم تاع الحب هما يديروا طماطم شوفوا ميم تسبوا وصفات في اليوتيوب تاع اتراك يديروا طماطم يطيبوا بزاف بالطماطم المركزه طوماط كونسونطري وهذيك ماشي مليحه لصحتنا. انا ندير طماطم نورمال ندير حبه طماطم طازجه وندير حبه بصل. دونك تحبوا ديروا 2 طماطم صغار ولا حبه كبيره ديروا ملح ديروا شويه فلفل الكحل هما يديروه بالكمون. انا بون ما نديروش بزاف بالكمون ساجير جو بريفير نفضل ندير له شويه كركم شويه عكري اللي هي بابريكا ونديروا شويه زنجبيل وتحبوا ديروه كيما هما غير بالكمون ديروه بالكمون وتخلوه يتقلى مليح. ودوك ندير كاس تاع عدس ومغرفه زيت هذا ما كان ونخليه يتقلى في نار هاديه حتى نشوف بلي كاع الخضره تجانست مع بعضها وتلقت كامل لي سوك تاعها تلقت العصائر تاعها البصل مع العدس مع الجزر ومن بعد باش نمرق. Donc تشوفوا كيفاش ندير. Là maintenant pour accompagner les tacos, j'ai préféré faire une soupe de lentilles corail. Donc j'ai mis 3 carottes, une grosse tomate, un oignon. Donc je mélange le tout et je laisse mijoter les légumes rissolés juste à petit feu avec une cuillère à soupe d'huile d'olive ou d'huile végétale. J'ajoute une cuillère à café de sel, une cuillère à café de curcuma, une cuillère à café de gingembre. Ou vous pouvez remplacer les deux par une cuillère à café de cumin. Donc c'est quand vous voulez. Soit vous mettez seulement le cumin, soit vous mettez le curcuma et le gingembre. Sinon carrément du curry. Je laisse bien mijoter pendant un quart d'heure. Après, je vais ajouter de l'eau bouillante. العدس بعد ما شللته مليح شلوه 3 فوا ولا شلوه 3 مرات قبل ما ترموه في القدر ديالكم باش يتخلط مع المكونات الاخرى. Donc il faut bien laver les lentilles. Vous pouvez mettre un verre mais pas trop plein. Donc il faut bien le laver et le rajouter aux légumes qu'on a mis dans notre marmite. Là je vais rajouter les lentilles et je mélange le tout. Moi j'ai rajouté un peu de persil, c'est facultatif. Il ne faut pas oublier aussi la cuillère à café de paprika et le sel bien sûr, 2 cuillères à café de sel si vous allez mettre une grande quantité, sinon une cuillère à café suffit. Donc et du poivre blanc au poivre noir, aussi c'est facultatif. Sinon il faut bien mélanger, laisser mijoter, il faut que les légumes soient bien rissolés avant de rajouter l'eau bouillante bien sûr. دونك نخلوه يتقلى مليح ونعاود نولي لكم. في هذا الاثناء انا ندير العجينه تاع الشاورما. شوفوا دوك انا مرقت واش ندير نغطيها ونخليها طيب في غدها. واش نقول لكم هاد الماء شوربه العدس بالذات ما تديش كاع وقت بزاف طياب. العدس هذاك بالخفيط طيب سورتو كان من النوعيه الجيده يدي يا ربي نصف ساعه. دونك انا نغطيها. دونك جي راجوتي دو لو بويونت je vais laisser cuire à peu près une demi-heure à 40 minutes. Et on va la mixer tout à l'heure. Donc نخلوها طيب ومن بعد كي طيب نطحنوها. شوفوا هنا واش نسحقوا. هنا نسحقوا العجينه طاكوس 4 كيسان فارينه وشوفوا ومغرفه السكر مغرفه خميره الخبز نص مغرفه تاع ملح نص مغرفه كبيره تاع ملح وتزيدوا لها 4 كيسان تاع زيت. خلطوهم مليح بيديكم ومن بعد نزيدوا الماء دافي. دونك pour la pâte des tortillas ou tacos, on aura besoin de 4 verres de farine tamisée, une cuillère à soupe de levure sèche, levure de boulanger, une cuillère à soupe de sucre, une demi-cuillère à soupe de sel et 4 cuillères à soupe d'huile végétale. Donc il faut bien mélanger les ingrédients secs et l'huile. Après on rajoute de l'eau tiède jusqu'à ce que la pâte soit molle. Donc نليموهم حتى تولي العجينه طريه. دوك تشوفوا كيفاش نليموهم بالماء دافي. حكوا بين يديكم باش يتخلط الزيت والملح والسكر مليح. faut bien mélanger entre
فوردوا. شوفوا انا هاد الكميه تاع الفرينه تاع 4 كيسان عباكم شحال دات لي كاس ونص تاع الماء بصح على حسب نوعيه الفرينه. دوك نتوما ديروا الكاس الاول وراكم تلايموا ما تخلوش الفرينه العجينه تغلبكم. راني نهضر مع المبتدئات دونك انا كل ما نعطي بزاف هكا لي كونساي نصائح مانيش نتوجه اللي يعرفوا الله يبارك بصح المبتدئات باش ما تغلبهمش العجينه. اللي ما في عجين يعرف صافي بداو بالكاس بنص كاس واكو تزيدوا في الماء خاطش كاين فرينه تشرب كاين لا غير تشوفوها تلايمت لكم حبسوا. دونك سيت كونتيتي de 4 verres de farine m'a pris un verre et demi d'eau. Donc il faut toujours mesurer avec le même verre, la même mesure, le même bol. Donc mais pour l'eau, il faut rajouter petit à petit pour que la pâte ne soit pas très molle aussi. Donc il faut rajouter par petite quantité. Et là, je dois bien pétrir la pâte à la main, sinon au pétrin c'est quand vous voulez. Donc عجنوها مليح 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 كاش ربع ساعة ولا. Donc il faut pétrir 14 minutes. Plutôt 10 à 15 minutes et former des boules. Vous allez voir comment je vais faire. Je m'excuse, je reviens sur ce que j'ai dit. Il faut pétrir la pâte juste 5 à 7 minutes, pas plus. Comme il fait très chaud et on a tendance à avoir les mains chaudes aussi, donc on va accélérer le phénomène de fermentation et c'est pas ce qu'on recherche. Donc pour avoir un résultat parfait, il faut juste pétrir 5 à 7 minutes, soit au pétrin, soit à la main. Et il faut que la pâte ne soit plus collante. C'est ça, c'est-à-dire pour avoir une idée. C'est-à-dire il faut pétrir jusqu'à ce que la pâte ne soit plus collante et là on va couper en 8 parts égales des boules. Donc سمحوا لي عجنوا العجينه تاعكم باليد ولا بالخلاط الكهربائي كما حبيتوا. العجان الكهربائي لمده 5 الى 7 دقائق فقط باش ما تخمر لكمش العجينه وتغلبكم. وقطعوها الى 8 قطع ديروهم كويرات ودوك تشوفوا كيفاش نديروا. لازم ديروا هكا شوفوا لازم ديروا حسابكم باش هكذا تكون ديروا كي الكموسه كما كنقولوا لا جايسه بكري باسكو علاه باش يكون عندكم باش تكونوا ثقب هنايا هذاك الثقب منه اللي ساجر العجينه تتنفس ويكون اختمار جيد. Donc pour avoir un résultat optimal donc il faut faire comme ça. Regardez, il faut faire comme ça dans le but d'avoir un trou en bas pour laisser la pâte respirer. Voilà. Donc, pour avoir un bon résultat de fermentation, les laisser reposer environ 15 minutes. En attendant, vous allez cuire c'est-à-dire le poulet que vous avez laissé c'est-à-dire macérer tout à l'heure. Donc في هاد 15 دقيقه نخلو هاد الكريات يرتاحوا. نتوما ما تربحوا الوقت روحوا رفدوا الدجاج تاعكم من الثلاجه وديروه يطيب. ديروا شوفوا 2 مغارف زيت ولا مغرفه برك باسكو كنا ديجا درنا له الزيت مغرفه في مقله. ديروا هذاك الزيت واش يدير خلوا هذاك الزيت ساجر يسخن برك ماشي يتحرق نار هاديه ورموا كامل هذاك الدجاج تاعكم قعدوا ديروها بتي فو نار هاديه وخلوه يطيب. Donc vous allez mettre une cuillère d'huile végétale ou l'huile d'olive dans une poêle, vous laissez chauffer, après vous rajoutez toute la c'est-à-dire la viande blanche et vous allez laisser cuire et vous mélangez avec une cuillère en bois jusqu'à ce que la viande soit complètement cuite. شوفوا ها هو الدجاج تاعي راه يطيب. باش نقول لكم عبالكم هذيك السوبسون تاع القرفه que le soupçon de cannelle que j'ai rajouté lui donne un parfum extraordinaire, des saveurs délicieuses, vraiment c'est très très bon. Donc هذيك القرفه اللي زدتها عطات له واحد البنه واحد الروائح. واش نقول لكم انا ماشي مولفه ندير القرفه الخطره جربت فريمون جات بزاف بنينه. ولا سوب راني حنطفي عليها. شوفوا خلاص راهي طابت. نتوما غير تشوفوا هذاك العدس تفتح طفوا وميكسيوها فهمتوا ورحيوها. دونك لا جو في éteindre le feu sur ma soupe et je vais la mixer. La soupe, il faut lui rajouter à la fin, une fois mixé, de la menthe séchée. C'est délicieux, ça lui donne un très bon goût. Donc زيدوا لها نعناع يابس مرحي في لافين كي تطفوها كي تميكسيوها كي ترحيوها. ودوك نبداو نطيبوا في الخبز تاع الطاكوس تاعنا. شوفوا حلوها مدوره فريمون لازم تكون مدوره. اللي ما يقدرش يستعمل ان سيركل مدور اللي ما يقدرش المبتدئات. Donc il faut étaler la pâte, c'est-à-dire les boules il faut les étaler en cercle et les mettre à cuire sur un tagine
préchauffé. Le feu doit être, il faut c'est-à-dire les cuire à feu moyen, pas très doux et pas très chaud. Il faut c'est-à-dire les tourner. Il faut pas qu'elles soient vraiment bien cuites et dorées parce qu'ils vont, c'est-à-dire on va les mettre une deuxième fois après avoir mis la farce c'est-à-dire dans le grill. Donc c'est pas la peine de les cuire trop. Il faut les laisser blanches. Donc لازم تخلوهم بيوضة. Il faut les cuire à blanc, c'est ça. لازم طيبوهم بيوضة. لازم c'est-à-dire تقلبوهم غير يحمروا شوية برك تطفوا عليهم باسكو نزيدو نديرو لهم لا فارس نزيدو نديرو لهم الحش ونعاودو نديروهم في c'est-à-dire في لا بانينوز ولا خاطر كان طيبوهم بزاف ييبسوا. دونك على بالي نقول لكم طيبوهم غير شوية على نار متوسطة ماشي قليلة وماشي عالية ولا تنفخت لكم بزاف ما تخلعوش عاودوا قلبوهم. هذه هي. ها الشاورما تاعي راهي طيب. كي تبدا تنتفخ لكم عاودوا قلبوها. Donc vous allez les faire cuire sur un tagine ou bien sur une grande poêle, y a pas de souci. Donc في طاجين ولا في مقله كبيره طيبوهم غير تشوفوها بدات تطيب تزيدوا تقلبوها. بدات تنفخ لينا في الوسط. شوفوا كي طيب حطوها تبرد هنا فوق نغري هكذايا ومن بعد ديروها سوا في كيس بلاستيكي بصح لازم يكونوا بردوا سينو ماشي مليح كيس بلاستيكي بون لازم يكون غذائي ماشي مليح كيس بلاستيكي مع العجينه تكون سخونه ضار للصحه. دونك لازم هذه تبرد باش ديروهم في كيس بلاستيكي وتحفظوا عليهم باش يطراو باش ما ييبسولكمش سينو ديروا منديل من الديش مخوه شويه. دونك يفو لي ليسي refroidir sur donc comme ça, il faut les laisser refroidir. Après, vous allez les mettre soit dans un sac en plastique, un sac alimentaire, ou bien dans c'est-à-dire un torchon, un tissu humide. Pour les conserver, pour qu'ils restent, c'est-à-dire tendres, il faut pas qu'ils soient, c'est-à-dire, il faut pas qu'elles durcissent. Donc ما لازمش يبسوا لكم. حبيت نقول لكم حاجه واحده اخرى كي تكونوا تحلوا فيهم فوق c'est-à-dire السطح يكون فيه فارينه لازم تستعملوا بانسو لازم تستعملوا هاد الفرشات وتمسحوا كامل هذيك الفارينه هذاك الزائد من الفارينه على خاطرش الفارينه تيبسوا لكم كي تروحوا ديروه في الطاجين. دونك il faut toujours utiliser un pinceau pour enlever c'est-à-dire la farine qu'on a mis pour étaler la pâte. ديروا فرماج طريف c'est-à-dire جبن طاري وزيدوا شويه مايونيز ولا واسمو اللي درت لكم لا دارنا فوا كي خدمت التاكوس في البحر يا اخي درت لكم كيفاش تخدموا كريمه الجبن في البيت في بديل المايونيز. تحبوا ديروا هذيك. شوفوا دوك واش ندير الشاورما تاعي. Donc on va mettre du fromage blanc avec soit de la vache qui rit ou bien des carrés de fromage avec un peu de mayonnaise ou de crème de fromage. On rajoute notre poulet. On rajoute un peu de gruyère râpée. Donc زدت شويه gruyère راكو تشوفوا ودوكا ندير شلاضه تاعي وندير طماطم. ولي فريت نورمالمون ما ديروهمش دوكا نقول لكم علاش لاخاطش هما ما يديروش لي فريت لا فغي روسيت تاعهم ما فيهاش لي فريت نحطوهم وحدهم بوغ اكومباني اللي يحب يدير لي فريت يدير. دونك سي با لا بين دو ميتر دي فريت. دوكا نديرها في لا بانينوز تاعي. دونك il faut la mettre dans votre panineuse sinon sur un tagine et vous appuyez. سي بون الطاكوس تاعنا كيطاب. تحبوا ديروه هكذا تبقوه نص تحبوا تبقوه كيما حبيتو تحبوا تبقوه الاربعه. شوفوا شوفوا انا مانيش حنحط معاه مايونيز ولا كاتشوب ولا واحد ينقص شويه على بالكم مع اللحم والسجر الدواور ريتو بزلاله الفلفل راهم في العيد دونك واحد ينقص شويه. دونك فوالا نو تاكوس et voilà notre soupe de lentilles corail. Bon cette soupe est d'origine turque. شوفوا الشربه تاع العدس كيفاش جات. بون قلت لكم هما يسربوها بالحار بالعكري حار ينشفوه هما تاعهم ويزيدوا له نعناع اليابس ويحطوا معاه القارص. انا درتها لكم ما حبيتش ندير لكم كريمه طازجه ولا درتها لكم فريمون كيما يديروها التراك وسقيتها لكم في هذا البول اللي عطاوه لي كادو هديه في تركيا. فريمون توحشت بزاف الترك سي بور صح حبيت. وكان عندي اللبن هما اللبن ندير لكم ايران هما يديروا اللبن بالملح ويميكسيوه كاش نهار نديره لكم.
هما ياكلوا هاد ساجير بزاف طاكوس ولا الشاورما ياكلوهم مع المخللات. ما عنديش كورنيشون كان درت لكم، ويشربوه مع الايران. لازم هما يتحط الايران مع هاد الطبق. ودرت شويه دي فريت، خاطر لي فريت ما يتحطوش لداخل، لا برك حنا نحبوا نديروهم نورمالمون. نو انا ما درتش لداخل، يتكلوا وحدهم بوغ اكومباني هاد الطبق. حاجه خفيفه و ميم طون نفرحوا ولادنا، و ميم طون لازم دائما نعطوهم حاجه صحيه عاجل الصحه تاعهم. خاطر باش نعبركم الانيميا بزاف c'est-à-dire les enfants ils ont tendance à faire de l'anémie en été, car ils mangent que des trucs, c'est-à-dire malsains, des sandwichs, ils mangent pas de légumes, ils mangent pas assez de fruits, donc ils mangent pas assez de viande. Il faut penser à leur donner des soupes de lentilles corail de temps en temps. وهنا ما تنساوش الديتوكس، لازم الديتوكس يتحط في الطابله. شوفوا الديتوكس هذا وشنو هو؟ عباره عن ماء مع شرائح ليمون، وتخلوه ساعتين حتى 3 سوايع في الثلاجه، باسكو دوكا نورمالمون تخلوه برا، بصح دوكا السخانه يقدر يقراص لكم يتفيرمونطا. خلوه في الثلاجه. دونك سي ان ديتوكس. جي مي 1 litre d'eau minérale. J'ai rajouté 2 citrons en rondelles et des feuilles de menthe. Vous pouvez même rajouter une cuillère à café de gingembre si vous désirez. Donc c'est très très bon comme détox. دونك هاد ساجير لا بواسون، هاد المشروب انا دائما عندي في فوق الميده. نشربوا منه، ميم الاطفال يقدروا يشربوا منه. ساجير اللي اكثر من 5 سنوات، ماشي دراري صغار. هكذا ساجير خير من يشربوا الليمون وحده يحرق لكم المعده. هكذا يكون في الماء خير. وميم طون على بالكم باللي ساجير القشره تاع الليمون فيها بزاف فوائد. وشهيدكم في الجنه، وان شاء الله نكون ساجير كنت خفيفه عليكم، ولبيت لكم ليا حوسوا على الوصفه تاع الطاكوس. ان شاء الله عطيتكم كاع المراحل، ان شاء الله ينجح لكم. ونقول لكم الى الملتقى. تهلاو في روحتيكم ان شاء الله. ربي نجينا من هذا الوباء. و قعدوا ماكسيموم في دياركم، ولا رحتوا للبحر اجتنبوا الغاشي، روحوا وين ما كاش بزاف الغاشي. ونقول لكم تهلاو ساجير ما تنساوش تبارطاجيو ان ماكسيموم دو بارطاج. ما تنساوش كما يقولوا تلايكيو، او ميم طون ما تنساوش ديروا لي كومونتير. واللي يقدر يدير تطبيقات يحطهم لي في لاباج في الصفحه تاعي فيسبوك لي غورمانديز دو يايا. دونك كي تسيو حاجه ولا نتوما ولا ولادكم ولا بناتكم ماذا بكم تحطوا لي الصور. هذا الشيء يشجعني ونعرف بلي فريمون راكم ساجير راكم تستفادوا مني، وان شاء الله انا ثاني كنستفاد منكم. Donc je vous dis bis, à très bientôt, au revoir.